جي به ڳالهه ڪئي. مان ڇڙو ٻه ٽي لفظن ۾ ڳالهائڻ چاهيان ٿو. جهڙي قوم آ اوڙهي خدا تعاليٰ انهن کي حڪمران ٿا ڏين. ته اسان دعا ڪيون جو باري تعاليٰ پنهنجي حبيب جي صدقي ۾، حضور پاڪ جي صدقي ۾ انهي قوم تان ناراضگي ختم ڪري. خدا تعاليٰ انهي قوم تان ناراضگي ختم ڪندو ته اسان کي حاڪم به چڱا ملي ويندا. ڪمند جي لاء مان پنهنجي سنگت ساٿ کي، دوستن کي، واسطيدارن کي گذريل ٽن سالن کان چوان پيو جو بابا ڪمند وڌيڪ نه پوکجو ڇو جو توهان تڪليف ۾ ايندؤ ۽ اڄ پوزيشن اهو آ جو خدا رحم ڪندو ڪاشتڪارن تي اسان جي زميندارن تي خدا رحم ڪري پنهنجي حبيب جي صدقي ۾ ليڪن مون کي نظر ڪائي چڱي شيء ڪمند جي باري ۾ آئنده ٽي سال به مون کي نه ٿو سمجهه اچي ڪمند جو ڪاشتڪار آئنده ٽي سال به ڪمائي سگهي. ڇو جي اسان جي حڪمرانن ڪڏهن به صحيح پاليسي زراعت جي باري ۾ ٺاهي ئي ناهي. جڏهن ته پاڪستان 70 80% هلي ئي زراعت جي زور تي ٿو ۽ انهي دفعي زراعت جو به انهن ٻيڙي ٻوڙي ڇڏي آهي. خدا رحم ڪندو توهان تي، اسان تي، سڀني تي. خدا انهي تڪليف مان اسان سڀني کي ٻاهر ڪڍندو. آمين. ۽ سائين جي جماعت به آ، اسان جي جماعت به آ ۽ سڀ گڏجي دعا ڪيو پاڪستان تا قيامت قائم رهي. خدا اسان جي عدليه کي، فوج کي ايتري توفيق عطا فرمائي جو انهي ملڪ جي لاء ڀلائي ۾ فيصلا ڪري سگهن. ننڍي يا وڏي کي هو نه ڏسن. اگر ننڍي وڏي کي ڏسندا ته پوء فيصلو صحيح ٿي نه سگهندو. اسان جي لاء، پنهنجي لاء، انهي قوم جي لاء، انهي ملڪ جي لاء حضور پاڪ جي صدقي ۾ اسان دعا ڪيون ته بابا اسان کي تڪليفن مان ڪڍن، اسان کي حڪمران چڱا ملن. جيستائين اهو ئي نظام هلندو ته انهي ملڪ جي ڀلائي نه ٿيندي. انهي ملڪ جو پئسو جو به آ، جاٿي به آ، لڳائين ٿا، صحيح نٿو لڳي، انهي ملڪ کان ٻاهر ٿو هلي. اسان کي خدا تعاليٰ اهو حڪمران ڏي جو انهي ملڪ ۾ ئي پئسو لڳائي، انهي قوم تي ئي پئسو لڳائي، انهي زمين تي ئي پئسو لڳائي ته هي ملڪ بهترين ترقي ڪري سگهي ٿو. موجوده صورتحال ۾ ترقي جي ڪائي به توهان اميد نه رکو. انشاء الله تعالي خدا تعالي اسان سڀني جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائيندو. خدا تعالي اسان کي پناهه ۾ رکندو. ان ملڪ کي تا قيامت قائم رکندو پنهنجي حبيب جي صدقي. باقي سائين هاڻي مون کي چئين ٿو جو مان سياسي تقرير ڪيان، مان ڪهڙي سياسي تقرير ڪيان، ايتري مون کي تقرير اچي ٿي، انهي کان وڌيڪ نٿي اچي.